درود هموطنای عزیز، برادرها، مخلص، مبارز و آزادی خواه. البته میدونم تاجیکستان ساعت هم یک شد، انا دیگر جو هم دیرتر شد. یکی به هر حال امروز یک نوار دیدم، میگم خیلی علم‌آور، دردآور برای انسان بود. برای همون خواستم یک کم ترکم باشه فکر و نظر خدمت بگم. امروز نوار دیدم یک مادر از موسرکا، اینا را محکم کنم، من دیدم کانسانر چگیریم کنم خنکترم شوم. امروز دیدم یک مادر در از موسرکا 5 تا کودکش قطعی نان میگیره و با یک آدم دیگه اونجا هست، یا مردک دیگه، او هم از موسرکا نان گرفته میخوره. واقعا زندگیش از موسرکا است، یکون که پرتویا همون را میگیره میخوره یک مادر. یعنی که مادر تاجیک است. مایلی ما خلقم اون مادر ملت هم تاجیک بوده است. ولی سوال بر رقاصه ها هم دارم. میرقصن، تینجی را ببین، آرامی را ببین، آزادی را ببین. ببینین امام علی در 92 میلیون دلار پروست برای کیفیت خودش، برای کیفی خودش میبخشین نکن رحم ابرو برامو خم ترک با اجازت شما اسرا نگاه کردم. در 92 میلیون دلار امام علی رحمان برای خودش سمالیات گرفت، در حالتی که یک مادر تاجیک از موسرکا بگیم که نان میچینه، 5 کودکش نان میده. نبیره امام علی اسماعیل، من راستی پیش کمتر ستافکا در اسماعیل داشتم، راستش میگم ایرا، ولی بعد در الهیده با یک افیرده من میگم که من برای بچه یک ستافکا داشتم که آدم هستم. این بچه کمتر آدم صفت هست گفته هم خیلی میدیدم. یکی همینجا من اشتباه کردم، یک بلوگ را آورده در 600 چند کوادراته گاستینیتسا جو کرد و ورتالیات خطی پلیسیای تاجیکستان هم پلیسیای بیناموسی تاجیکستان سپروژدنی بالای دست برآوردن، تخماش با زبانشون بازی کرده گردوندن، برای خودنمایش دادن خودشان نشون دادن چقدر مبلغ صرف شد برای او. نه من گفتم در همه باره گپ نمیزنم، مایلی هرچی بود آباد، ما نمی مردم تاجیکستان همه را آبروی تاجیکستان بدونن گفته من خب کردم. رئیس زودا شدن بعد برای نمایش دادن خود، یعنی بونس بال کار کردن خود در یک وطنی که مادر تاجیک با 5 فرزندش در موسرکا ای موسرکا نان میخورن، یا ارگانیزاسیون زودا کردن در اونجا. چقدر بگیم که مبلغ در اون زوداشون صرف کردن. مردم دختر، معلم، پول بودجتنیکا را که مجبور آوردن زل پر کردن. هیچ که به اختیار خودش آمدگی نیست، بغیر از هم 4-5 جوانی که همون بگیم همون یک 3 تا دیگه هم رقاصای خودشون، یا 2 تا دیگه با بچه‌های هم بیزنسمن درست نفهمیده چیه پای زور بوده است تا خیلی بریم که رفتگی باشن اگر به اختیار خود یکان دارنده شرایط دو.
پول بودجت نقاط پر کردن. представить که زنکی 55 ساله مدیسین دا کار میکنه. من در تلویزیون همو ویدیوش دیدم. مو زنک هم میشناسم. 55 ساله زنک شونه داره. بیچاره 6 تا گودکش خاطی 6 گودک نگاه میکنه. اوچش نگاه میکنه. با بگم که جانوش در اونجا. او زودا دا چی میکنه او زنک؟ او خودش مدسسترا کار میکنه. او روزبای همونجا یکون سومیه و برای زندگیش. من ویدیو را دیدم هم جاش تا شناختم که همون اپا بود. من میرفتم مرا اوکل پکل میکردم دوشنبه ده. مازم کمتر نبود. مو اپا اوکل میکرد. او زنک در زودو کجا میروه؟ او زنک توی دودرش در رفتن نتونیست. دودرش بچهش زن داد رفتن نتونیست. گفت دودرم مرا ببخش ما برم. او راه دورای در کم کجا من میرم میام اینجا کار دارم. من همی زندگی می پشتی همی کار ما توی دودرش در رفتگی نیست. تو گرفتیان زودو در آوردیانش. خلاص بعد گفتگو کردیم پرسیدیم برو اومدیم. ولی خیلی من دارم که عکس نوار دارم و نکی نمیمونم. من در کار نیستی چیزو. گفتم باشه برای مردم. بودجت نیکار آوردن پر کردن. معلم ارتیست رقص و همه را گفتن دوای میرین. باید زل پر باشه. یعنی که در خارجی ها ما نشان بده که ما چقدر زودا دوست داریم. او زنک ها زودا را چیکار میکنن زنک؟ عقل دارین شما؟ کلا دارین شما؟ مایلی خیلی جوان میروه زودو تماشا کنی. بچه میروه مسفید میروه. مایلی نر میروه. مودا چی میکنن در زودو؟ خیال میکنین او همون زودو دوست دارن همون زنکو؟ من نمیگم گفته بودم. مایلی خواب کنم همیشه مایلی بگذاره بروه مردم هم میره قبول کنم. و به اونها یاد دختر بچه های دیگه بودم کرنوی روز دا گریه کرده ویدیو کرده بود که او را پول نیروز گفتی همون با همون چی کرده گرفتگی هنوز یک کم تر شرایط چه خوب کردگی دیگه رو بیچاره انا رهبر انا او نمیدونن. خیلی من دختر نیستم که دختری را نمیدونم. او بیچاره سیاست ندونه چی گپ است. بگیم چی شده است از درجه او را بعد میبرورن چیکار میکنن اکو شناخته شده که در اینترنت دوای میگه گبزه تو گبزه میگه با مردم ترکو گوش میکنه. برای تو زور گبزه دادی در کرونا ویروس. نام بیچاره را ازدواج سکده گشته استم برآورده اینترویو گرفته. زلا ببینید 80% زنکای زلی زودوش ویدیوش ببینید 80% زنکای زنک زودو دا کجا میروه. نه مایل خیلی بگیم ارتیست بیایا رنگ یلدوز سمون وارا بردن مجبور بلیت فروختن شون دوای پولی هلیکوپتر میگردونیم باید شما برین کنسر ده پیش یلدوز نمو شرمنده نشیم. مایرونم اونجا مادر با گودکاش ای موسرکن نام خورده است. یا میلیون برای شهرت پیدا کردن خود چون برای که مردم دا نشان بدن که ما آباد کرده ایستادیم. تاجیکستان آباد نیست. باید بار دیگه میگم تاجیکستان وضعیت یگان او خیلی چورابینی قید کردن از خارج مهمان دعوت کردن میلیارد رسخود کردن این چیزا نداره. اگر تاجیکستان خارج اختیار کنه و سپانسری کنه و مبلغ گذاری کنه رنگینه چمپیونات های فوتبال یعنی که تاجیکستان اختیار کرده در او حالت تاجیکستان از اون مبلغ باید اگه فایده ببینه این چورابینی ارگانیزوات کرده میتونه. در حالت که از خارج مهمانو با اومده بگیم گاسیسو را پر کرده در اونجا یا زلا پر کنن میشوه. یکی زن با او کمپیرو پر کردن و او زنکا پر کردن آوردن نیمش دختر بود. من نگاه کردم نیمی دیگهش معلمه بود نیمی دیگهش گفت یا اون گپا اونم کوچرواکو رو آورده گیان اهمیت تینم را اونم را ببینین بعد کوچرواکو را بکوین همو رادیوی آزادی همو ویدیو را ببین همشه و من اسکرین میکنم میپرتم زنکای کوچرواکای برای که یک جورای ما شو همو کوچه دا گشته سبت جورم نمیم خیلی شنوز و ما قطعی سپور کردم کمتر پول بتیم زنکا دا گفته راه رو دا
بعد رفتم پول تقسیم کردیم. همون زنک هم دیدم یتشه زنکی کوچه میروه، او زندگی نداره، او زودو دا چی میکوه، او چی میفهمه زودو چی هست. 80% زن قطعی زودو گذروندن. دالبایوبان دا دالبایوب. реально конченый долбоебан. خیلی простой долбоеб نیستن، конченый долбоебан. بو نومسا جدو مونده. جدو. ای روتونسی. ایو как будто организатора. ایو برای شهرت خود از بودجه دولت نمو پولای دیدگی هم پولو را رازخود میکنن. میزنن. ولی او رو آوردن چقدر مهمونو را با اینا نه با امما پمما را مهمونوش گرفتن آوردن بچهای داغستان. ایو همه رازخودن. همه ای پول کم نمیره یودا میلیون رازخود میکنن دلار قطعی. یکی اون طرفتا مادر توجیک در دوران موسورکا 5 فرزندش قطعی نان کوفته ایستاده است که اگه نانی پرتافتگی باشه ما گودکام قطعی بخرم. میدونی نمیره. شما میفهمی نمیره. و یک گروه رقصای کونتی دیگه که میرقصن ببروین که بگین اوبادای شکرانای تینجی کنین. در تینجی مادر تاجیک با 5 گودکش موسورکا نان کوفته ایسته. یک مسفیدگه در درون مزار زندگی میکنه قبرستان در قطعی زنش. یک فرزند داره، فرزندچه با خدمت بردگیان. کمبودی را نشان بدی، کمبودی را گپ زنی تو دشمن ملتی. انا که من ریال نه پوتین دبرشنی کردنی هستم و هم زبانی خودش گوتی هم گپو و زبانی روسی. بعد توجیکشا دوام میتیم. Владимир Владимирович Владимир Путин. Я нamidonom nomu чай вообще так-то. Путин. Короче. Не надо использовать простых таджиков как политический рычаг, чтобы на давление давить ему Али Рахмону. Бить таджиков, что-то делать, да? 30 лет ты не таджиков держал. Ты во главе таджиков, он этого долбоеба ты держал. Поговори с ним, если ты хочешь. Да, за 92 миллионов долларов купить самолет. Конечно, обидно. У тебя в стране там в жопа все, война идет. А он кайфует самолет купить. За это деньги можно купить оружие и тебе подарить. Действительно. Но ты же держишь 30 лет. Кто дал ему все это право? Ты даешь. Вот твоя войска там охраняет. А то давно бы симфонили бы ему Али Рахмона там. 32 тонна золота он увез в Китай. Тебе копейка не дает, ничего не дает. Решай эту проблему тогда. Нахрен ты его держишь? Человек держит корову, чтобы молоко пить. А если корова не рожает, нахрен эта корова держат? Годовой продажа электричества около 90 миллионов долларов продают. Годовой. 80 чем-то миллион долларов годовой от продаж энергия. За 30 лет уже. Считай, лечи. Лечь. Он тебя абсолютно не признает и начал послать тебе просто по молчаниям послать. Ты нахрен кому нужен уже в последнее время. И даже вот это ему молить и не нужен. Который 30 лет ты держал, это корову.
Вот теперь ты не нужен этому корову. Абсолютно ты не нужен. Вот и все. Решай с ним. Нахрен ты народу лезешь? Ты 30 лет народу держал, что ли? Наоборот, народ как раб у тебя работал, зарабатывал как копейку. Если ты мужик, то разберись с ним. Нахрен ты народу держишь? Не хочешь этого? Дай срок народу и все депортировай. Сделай визовый режим, все. У кого нет виза, потом депортировай. Не будьте свиньей, бить беззащитных людей, рабочих, и показывать себе, что вы сильнее или у вас есть что-то. Если ты мужик, то решай с ним. Не трогай народа, не трогай. Я понимаю. Да, тебе сейчас надо оружие, тебе надо техника, которая против этих дронов, против этого, чтобы ловил. Да, у тебя нет такой техники, чтобы такой на ПВО, у тебя нету такого техники, чтобы ловил этот ракета или дронов. Ты не можешь их ловить. Тебе нужен. Тебе никто не продает. Да, ты прижимаешь Рахмонову, чтобы Рахмон купил от заграницы, от Америки, от Европы, купил такую технику и потом тихонько тебе отдавал. И рычаг давления используешь бедных народов. Да, я тебя отправляю, вот они тебе перевернет. Ты мужик или не мужик вообще-то? Что за поведение у тебя? Как этот... один мужик всегда жену просил, давай идем поспим. Хочу тебе. Жена не давала, а он злился и говорил жену: если ты не хочешь, я пойду с бараном тогда буду спать. Вот. И он пошел, насиловал баран. А тут, блядь, баран при чем? Если тебе жена не дает. Зачем ты с бараном изменяешь? Изменяй с какой-нибудь нормальным девушкой, иди женись тогда там. Если тебе на этот баран не слушает, а зачем ты народу трогаешь? При чем тут народ? Это женское поведение, Владимир Владимирович. Поведение это женское. Баба так поступает, мужик так не поступает. За 30 лет не мог никакой компромат, чтобы ты мог с этой компроматом держать. Чтобы он выполнял твой приказ. Так что не трогай народу. Не хочешь? Уходит. Уходит он. Они будут уходить оттуда. Не будет там сидеть. Мы тоже поможем чем-то, чтобы они уходили оттуда. До свидания, Путин. Будь мужиком. А, дигараш. Хулас, инами ахвол, иседа Путин мезана, иседа Эмам Али мезана, иседа занакоймо, модароймо, ай мусурка нон мехран, дар фейсбук падилит кадаги астам. و در اینجا ایو برای ما را زودو ارگانیزovat میکنن، بلوگر دعوت میکنن و باباش سمالیات میخره یا تماما کنتیگی که داشتند در غم میلاد، در فکر میلاد نیست، یا شهرت گفتند. چیکار کنیم ما شهرت گیریم؟ میدونی نمیره. بود پرابلم در کجاست. خونتون بود باشه همتون عزیزم. سلامت سربلند باشید. ما روسی را سوز نمیدونم. برام خطا باشه گفتم. زاتو گفتم این نبودنده. میدونی میره. رنگ تو خاموش نبودم. زاتو گفتم. و بعضیش میبره روسی را سوز گفت گفتم مینویسه. انا می تو برین سوز گفت میزدگی دکو. ما سوز گفت نمیزنم گفتم. پرابلم را. اگر که کدوم بود زورتر میتونین بگین روسی را بگین براماده. پینهون نشینه. خونه تونو بود بو شام وطنوی عزیز.
خلاصی زودوشم یک گه بود پولنی روز پوجتنیکو را زنکو رو آوردن پر کردن زالا گویا که هم ما زودو تماشا کنی اومدگی است تمام پیش دمی که جوانو را شنوندن بالا هم زنکو بودن اما короче женской زودو گذشت بگیم خطا نمیکنیم تمام برای چی برای که рейтинг کار کرده ایستادن рейтинг بالا برава او ما حاضر باید رستم بگیره اسماعیل بگیره سامان بگیره یا هم ماشون جو استوستا власт بگیره برای مردم دخچه شیرین کردن بود سلامت سربالا باشه مردم گوسفند نباشین ده کمتر اچوخ چکنین دخترت کاری خطاب که دیگریت کاری خطاب کنه که اچوخ چکه سلامت سربالا زنده باشه فکر نظرتون بنویسین کو подписка را فراموش نکنین در آخری چی میگم هموطنای عزیزمون ما بخواهیم نخواهیم مجبوریم تقدیر خودمون در دست خودمون بگیریم و انتخاب کنیم انسانی را کانال را دیگر جایی را که ما بخواهیم نخواهیم باید یک شویم через не хочу і میشوه خواهی نخواهی میشوه اینم آخرون давление پوتین اینم همش نمونه بود برای ما و شما برای ما подписаться کنین نترسین باید ما تقدیرمون رو حل کنیم ترسیدن قطعی تقدیر ما حل نمیشوه شجاعت تقدیر حل میکنه زنده و سلامت باشی